سلام سلام دوستا، صبح بخیر، خوب، سلامت، جان شم جوره، خیرت درین؟ خانواده، دوستا، قوما، برادرا همگی خوبه؟ قد کار چطورید؟ مصروفیت ها؟ امیدوارم خوب باشید دیگه، از همه لحاظ خوب باشید، هم قد کار باشید، زیاد منده نباشید، هم حقوقای شم دیده شه دیگه، همی پیسای شم ده جیب شم باشه، هم گشنا نباشید، سیر باشید، هم خانواده شم خوب باشه، اگر ده پالوی شم یا اگر دور هم زنگ می‌زنید، خلاصه خبرهای خوش بیدیه بلده شم. هم حال خودگوین شم خوب باشه دیگه، از زندگی لذت ببرید، همیت شاد باشین. دوستا خوش آمدید بازم ده یک از برنامه دیگه از مو. بازم اگر کسای چینل سابسکرایب نکده، چینل سابسکرایب کید، ویدیو رم لایک کید دوستا، کامنت های مقبول خو هم نوشته کید که ما به خدا قسم هم کامنت های شم که می‌خوانم که کامنت های خوب نوشتنید، خیلی روحیه می‌گیرم دوستا. دوستا شمور خبر ندارم، خود ما یک رقم هستم، تقریبا یک چند روز خیلی حال ما خوبه، این رقم اگه نه خو هیچ مشکل نیه دوستا ده زندگی ما خدا رو شکر الحمدلله. مثلا بخشش بگیم، جان مه جور استه دیگه، کدام مشکل خاص نداره، ولی مفهمید یک رقم یک چند روز حال آدم ایت خوبه، آدم اوت لذت مبره زندگی، خوشی ما. باز یک دو سه روز دیگه اینتر آدم دیگر رقمه، یک کمی تر ما خود ما مرخم یک کمی دیگر رقم، یعنی مزه نمیده. گرچه بهترین جایا هسته اینجا ماییم، ولی ایت مزه نمیده دیگه، هرچی ایت خیلی خلاصه خوبش نیه. باز همی کامنت هایی که مثلا شما نوشتنید ما اونا رو می‌خوانم، به خدا قسم که خیلی روحیه می‌گیرم، یعنی خیلی خوب میشه بلده ما دیگه. خیر شما دوستا هم کامنت های خوب خو نوشته کید، از ما رو خوب تعریفات کید ده کامنت ها، مورا، نه، مارا دیگه. ما چونم کامنت های شم که می‌خوانم واقعا روحیه می‌گیرم، از خاطر میگم دیگه. از دروغ نوشته کید که مرزا حسین جان شما خیلی، تو خیلی مقبولی، یعنی تی چیزا و یعنی تی چیزا نوشته کید، خلاصه ما خوشحال میشم دوستا. فقط همینطور دل ما خوش کید. بخیر باشین. دوستای عزیز، ایم چاشت داغیل یک نذر بیبی بود، باز ما رفتم یک کمک حلوا خوردم. باز زیاد حلوا خوش ندارم دوستا، ما زیاد دلگیر شده دیگه. ده ای زمان نذر بیبی هم زیاد استه، باز همه‌ش هم حلوای حلوا. شمو خبر دوستا، یک چند تا بخوری دیگه دل آدم رو می‌گیره، البته کبر نشنه دیگه. باز زمادم همی سر زمی گفتم یک چند دانه کچالو بکنم بلده خو، باز امیر ببرم آوجوشی کنم دیگه، نوش جان کنم. فعلا هم دم سر زمی رستم دوستا، یک دانه داس هم آوردم قنجقش کچالو بکنم. البته داسای چینایی، داسای انگری خودی منطقه نیه. ای قسمت هم دیگه سر زمین ها است دوستای عزیز دیگه. اینمی زمین از مویه. اینجا ایشر بچم چیز خل کشت کده، توربگ و شخل میگه، نمفهمو ده اور شپتاله. اینیشم شلغم، اینیشم مچم چی است دیگه، یار کشت کده بلده چیز ببره، بلده مالا یال خو ریزه کشتشونه دیگه. خدمت شم عرض کنم، ای قسمت هم کادو استه، اینی قسمت هم زردک استه، اینی قسمت هم پیاز استه دیگه. ما باید اینی قسمت باید بلده خو کچالو بکنم. اینی جای یک جای کار که مینگرنید، امزی قسمت بلده خو می‌کنم، اینی قسمت ها. دوستای عزیز، دو، چهار، شش، هفت کچالو کندم دیگه. اینجا دندلک نی، یک دیگم، یک کچالوی دیگم، در کل چند دانه شد؟ بس دیگه، 9 تا دانه شد. اینیش پس خاکش روست کنم. باش دوستای عزیز، اینجا هم دوم ده جای بخیر. اول همی داس را کش کنم، بعد از این همی چند دانه کچالو رو که کندم، بعد خدا کنه پیش ما اون نبره. باش ما بلده دوستا بوشیم. اینه دوستای عزیز، انزی حالت به انزی حالت تبدیل میشه، یعنی از فرش به عرش. بخیر باشید، سرفراز باشین دوستای عزیز. دوستا، رسیدیم ده خطرناکترین جای آغیل از مو. ایت خطرناک جای است دوستا، ای قسمت که زیاد زنبور است. سلام آقای افضلی، خسته نباشی، خوبی، جوری؟ زنده باش، تشکر. موگیم خطر اینجا ما امزو خاطر ما آقای افضلی قدر زنبوره نه، یک قسمت بیخی خطرناک ها. شور ما شور نه دیگه. خلاصه از این که تیر شدیم دیگه رسیدیم دم وسط آغیل قریه. این هم دور پیته آغیل دوستا. یعنی قسمت خانه از ما ایر موگه دور گیرو. وسط آغیل هم دیگه درختای باغ، درختای توت، سیب هسته. مینال کی قد از من نان مخوره؟ نوش جان تو، مو نظر خورده رفته ده لالی. خب، مزه داد؟ اره خوب بود. خیر کنه، تا نذرش قبول کنه. آمین، آمین. روزش بسیار بیده بیچاره کو. اره دوستای عزیز، امروز گندم پاکی هم داره دیگه. باش که ما اول نان بخوریم، از بعد گندم پاکی شروعه دیگه. اره لالی جان، خیر کنی. نان بخور که میر پاک کنی. آتی هم همزکی او دریک دو رفته. اره دیگه، یک منظور حسین جان بلده بر رفته. یک بوجی دیگه هم هست به جز از اینه. اره لالی جان، یک بوجی. دو بوجی در کل دوستا. خرمان امسال دو بوجی شده. تازه از این چیز که بور شد، انزو نام از یادم رفت. خرمن کوبی. خرمن کوبی زو که بور شد چهار بوجی بود. خب. او قره قره به بعد دو بوجی شد. دیگه یک بوجی شی بادکش کدی، دیگه تنو چغیل کدی، از اختی بو بیله یک بوجی شی ترا شد. اره، از اختی یک پسه او ره آتی محمد زکی انو چیز را دادک. ممبریر دیده، دیگه کرای برقیر دیده، خلاص شده دیگه. انال دو بوجیش منده. خب. کجا رفتی محمد زکی؟ بیا اینجا یک سلام بدی نه؟ او ارواحش بخستو هم ده. در نظر. آها، در نظر. ای خدای، اسکیده بچه. یک سلام کنه محمد زکی بلده بیننده. سلام. سلام. تا سلام بگم، گندم پاک کدم دیگه، ما خطا صندوق کدی سم گندم پاک. آفرین، نام خدا بچه را. یعنی داشت میگه یک دفعه مو بلدوال پاک کده، او هیچ نمی‌فهمه که بادکش کده، چغیل کده نه. آره. میگه یک دفعه گندم پاک کده، اینال بسه پاک مونی. سر از نو. آره. خب، بسیار عالی، بسیار خوب. شما یک سلام کنید فرزانه و رخ. به نام خدا، سلام به تمام دوستا، بیننده ها. امیدوارم هر کجا هستین جور صحتمند باشین. خوش آمدین به ویدیو ازمو. امروز هم گفتیم هم زکی جان گندم پاکی بیا. البته وقتا بادکش کده دی، باز فرصت نشد که ایرا پاک کنی. رکش بچینی. آره. باز امروز امی رکچینش منی دیگه. تا آخر همراه از ما باشین. گندم ره مو فرزانه بخیر شخص پاک می‌بری فرزانه جان. آره. خب، دوستای عزیز سلام، خدا کنه جور وقت خوش باشید. خوش آمدید ده یک برنامه دیگه از مو. تشکر از شما که تا آخر ویدیو هستید. قد از مو لایک نید، سبسکرایب نید، کامنت ندید. از کامنت های زیبایشم تشکر. خدا شما جان جور بده، خیر کنید. دیگه مو امروز گندم پاک دره، اینقدر ریگ دره، آردیم خاطی فرزانه نیلغار تازه خو کلجیک ده، تازه امیر سرشته گشته تا وا یک چیم خاو نه، مو مزی یک پاک کنی دیگه. در پیش خاو از وا امیر کم کم آردیم مو پاک کنی که شونم. آره انشالله، گرچه زیادم نیه دیگه، دو بجه ایر اینال ده یک دو خلاص نی دیگه انشالله. آره. ای دیگه زود میشه، فقط ریگ دره زیاد نه. آره. گاه زمانای گاه که بود چندین بوجی بود، مثلا 20 بوجی و نقصی ها. باز مو زیست که منده مشتی، زیست پاک دون شی، آبای می‌گفت که نفری یک پیله ریگ بچینید دیگه سیه. این یک پیله ریگ امزی که مو از قد گندم بچینی خیلی قدر میشه نه؟ اور مو ساده بودی قبول می‌کردی، گفتی خو آبای. اور هر چی میچندی 2-3 روز مرفت گندم پاکی از صبا تا شاو. اید خلاص اید نمی‌شد آخر کار. ریگار می‌گرفتی از دیگر جای تشکیل می‌گرفتی، نه پیله شیو می‌کردی که می پر شنه. آبا یک دفعه نقل کرد نه؟ آره. دیگه اویشی همی کلی گریشت، اویشی زختی، اویش گفت ما نخس پاک نی. گفت یک دانش، گفت نفر یک پیله ریگ را میچنی دیگه بسه. آره. ما خوشحال شدم، یک نفر یک پیله ریگ بچینه، می گندم بخینش پاک میشه، خلاص میشه. گفتم خو، از وقت خو یک نششته میتی پاک نی. میگه یک زمانی تو هم از قرنگاه چیم شستن از ما دستایش در قرنگای بوجی که ریگ هم زنجا بیچنیم، نه پیله خشم کنی، پیله هم چابک پرش نه، خود کن بری. آها، مرغ هم. بیا چی بخیر. یاد از او روزا بخیر تیر میشه نه؟ آره، به خدا. پارسال ما، آته محمد زکی، ناظر حسین. ناظر حسین، آبای گندم پاک می‌کردی. بخدا. دیگه امسال هم یعنی رقم وا نیه، مثلا دیگه سال آینده بینگرنه که چی رقم باشه. خلاصه آدم پیش بینی نمی‌تونه. اون چای برق اینجا. قدر جودر دره، بکشم به هر صورت. جودر قدر دره. او جودرش خیره، او تنها وطنیش کمو پختنم، نه نه؟ سیاکک سیاکک معلوم میشه. او خواست خیر تنها وطنی مو پختنم نی دیگه، او خرید دره. او سیاه نمیه. جودرش قد نان سیاه سیاه معلوم میشه. نه، گندم آرد کم کم سیاه میشه، نه؟ آرد سیاه نه؟ آره. می خود سیاه. شما نماخید؟ نه لالا جان، نوش جان، تو بخور. اینگه یک دانه کچالو بیدی قدر خوب معلوم میشه. کچالوی تازه قدر خوب معلوم میشه. مزه میده. خیلی زیاده. مخری فرزانه؟ یک دانه. یک دانه. دانه. نمک. نمک نمی‌خورم. نمی‌خوری؟ نمک. خو لالا تیر میشه دیگه. پارسال امی موقع مو اوتر خوشحالی می‌کدی که مو توی دیره کلگی کارا ردیف می‌کدی که آفرین، دقیق یک سال، نه؟ به خدا اوتر شوق بود که شوق بود دیگه. این یک سال از تیر شده. سالگرد ازدواج فرزانه و دکتر تیر شد. خب فرزانه، قصه کو چطور است دیگه؟ یاد از این طول یک سال چقدر بود؟ منظر تو خوبه، نیه؟ زندگی تغییر کرده دیگه، خانه. باشیم چقدر بگم، نه خوبه. آتا آبه خیلک دیگه، خانواده خیلک دی هم ده قد از مو میشی دیگه. خود تغییر مونه دیگه. آدم یک عمر یک جای زندگی نه، باز یک جای دیگه موره. معلوم داره. تو آدم ده او محیط عادت نه، نه لاله؟ آره، بخدا. سخته. راست میگی. قره قره خوب میشه دیگه. خب تو اینجا عادت کده نکده، چی رقم دنظر تو؟ سخته، نیه؟ نه، عادت کدم یعنی. خب. آره، ما میگیم نه، میگیم خیلی سخته به خدا. آدم کلی فامیل خیلی نه دیگه، مثلا آته خو، آبه خو، خوار خو، برار خو دیگه، خانه خو، ما در یک جای دیگه مثلا زندگی نه. ما فکر کنم باید اون کسای دیگه خیلی قد شی خوب باشه تا جایی را. چرا؟ چون خلاصه دیگه کل چیز خیلی نه، در این زندگی آدم باید بفهمه، نه بکی؟ تا با مثلا خوی و امزو خانواده عادت نه، مثل از که امی دوستام در خارج مورن، باز تا با طبیعت از او آشنا میشه، بلدش خیلی سخت تمام میشه، نه؟ آفرین. اینجا هم باز امر کمه دیگه. گلی ریحان عاشق من دنشتی، غزل رقصان عاشق من دنشتی، غزل رقصان عاشق. سلام ریحانه. والله که میگه که ما خانه که میگم خوب خانه رنگ روغن داره. جلگ آورده. آفرین. بیا خانه از مو، خانه. عابد کجا بود؟ خانه بود؟ یک سلام کنه. سلام دوستای عزیز، مو امشب خانه امتیان. خانه امتیان ده. آفرین کن. دوستای عزیز، خانه نوریه جانم اونو خانه هسته. آبه زهرام آمد خانه شو. چی مای تراوشن دیگه؟ آره. خیر کنه ریحانه، بلده میرعلی خو کی؟ نیان. چیز رایی ده، خیر کنه. بخدا. خانه از مو یک میمو آمده دوستای عزیز، همین شیشته چای مخوره. آقای بهیج کار داره، آردیش صحبت برن دیگه. بسیار عالی. ریحانه چای مخوری؟ مالای زوا بوبر که مورا زینج گل که بیره. بیسن نشده. او قد موتر رفتم یک دست با تری. نیات محمد کی بد استه. دوستای عزیز، آته محمد زکی خوب نفر خنده‌دار نمور. کم خنده گرفت. گرفت یا خنده داد؟ خنده آورد. دوش میشه. بچم، چطور؟ چطور میگی؟ تو نگفتی؟ ما هم تو گفتم. نه، ما گفت خنده، خنده. خب. بس قد دوستان بگیم می آته محمد زکی قدر جو میگه سر از من. ما و یعنی ریحانه آمد، ما گفتم می بیچاره و یا دور دور خو چخص خوشحالی نه که بشت برم خانه آجه خزانه. آره. از وقت ما رفتیم این فرزانه انزو که گور زو کمک ککرک شد، ما موی بشت ما بلدیم. از وقتی رفتم نفر یک دانه کیک آوردم، از وقت تو چکا بلده خو نردی، ما گفتم خیره. در دل خو عین منجی گفتم خیر، دل من نمشه. کشکا او قدر خوردم که خوردم، منو کیک گرده اونجو مخورم. میگه خیر، انگا رقم از او چیز الدی، مثال الدی. میگه بیا مو بلار مو مخشی تو. اوش دیگه از خود سوال کن. آره، خو آته محمد زکی، تو میر سر زنگ نخو کن، حالی چیر خم بوده. نه، یه خو رفتن بلده دیگرو یک دانه کیک آورد نه؟ آره. تقسیم کرد ده خود چیزم او است خود تو، میگه ما نمیخورم، ما دل نمیشه. ما همون نقل از او مردکه و خاطر ده یاد نماد که مردکه دیگری که و دی نان خاطر می‌کنه، 20 نان بخر، یا نان قد چایه یا نان تردوغ یا هر چیزی. باز اون گفته تو بخر، ما بلار مخورم. یک بیگاه یک چشت نه، 4 روز، 5 روز، یک هفته، 2 روز. از وقتی مردکه گفته این رقم که نمشه، ای هر بیگاه خدا نه، هر چاشت. آره، گیتا گیتا از موری سیل نه که خاتون شی دهی که نان میره، همون نان چای را. خوشی ده گلخو بله دیدگو کته دیگ اشته دیگه، روغن زرد پورتنه، همونجی نانم کته کته پیچیک پورتنه، مینش خوب جوش میده، بور نمخره مزدکت. اوه، یه نی خوب کله دیگه. ما موگیم بیا نان بخوریم، موگه تو بوخر، ما بلار مخورم. یکای دیگه اش میشه امرو هم باز برزی نان تردوغ، نان قد چای که میره گفته. سلام علیکم، سلام. 20 نان بخر، گفته تو بخر، ما بلار مخورم. گفته نه نه، بیا این بیگاه بلار ما مخورم تو. آره، فهمیدی؟ آره، یالم ابیم هم زکی دیگه نینجی کیک در مو آورد، خوش بس نخورد. نخورده دیگه، کی بلده خود خو. ایتا خوردم. فرزانه را گفتم نمی‌خوام، فرزانه گفت نیمش از تو، نیمش از من. دیگه جوگ نگی. یا دل نمیشه یا خورده دو سه دانه رو اینجا. نه، به خدا نخوردم. گفتی میرزا حسین لالم که میرزا حسین ریزه بود، گفت ما گفتم خیر، کتا دلش نمیشه، یک می ریزا دلش میشه. یالم گفت از این که موم دل مو میشه، ما از وقت چه دنیا دارم. گو غیتا گو خیلی نیه یا ترویه نین میاردو که بود، اگر نیار داد ما واش تا میشم، خوبه، خیره. چل خورده محمد زکی؟ کیک. آفرین.